أنا هوق المسرع عشر قم صباح أرار ثم الله قدر من الدهور صحي يا سيد الله حيرا. السلام الله عليكم ورحمة الله وبركاته. ماك سود جبتان سود وادا ما أنت وحان هل كانوا فلنا إن أنك فلان قيم هذه إيه بين مه ده أنت هذه سمدون قيب تهدي أفران نين أبوانا فنانة لحمستئه إنا يرى يا كفر يا رست مركا ففهين تاسي قدرتو أبوانك إلا فرديو ينكر أغا هرينا استغالتو مكرنو دول مريو ده أنت داني يوه كساب سنتها ويه فلنقيننا تي هكا مبانا نصح إن شاء الله أبوان مكر سولو أدبط ما سنتها يولكي وكاش سادي وسولو سبرامشكا نمان ولا لها سومالي دميلي جوغان سلام الشرفات بسلامينا ده أنت دي سمدوم dadku codsigeedu u badnaa in soo falanqeeyo qaybta afraad ba maanta dul taaganahay oo soo qaaday al-fanaan abwaan al-fanaan al-faras abwaan al-abwaan al-hamis ee bashir grassi bashir grassi ee runtan dadna yaro daayir daayiriye ee la wadar daayiriye adiyad niweyn ma aniyar niweyn niyar way marka dadka ragga dad yaan dhalinyarada ah dhalinyarada ragga dumar waxa hadda dadka dhalinyarada had soo koreeyaan ama dhalinyarada ee hadda hor kale in dhiri galiyo way mudan yihiin oo murtida ilaakin dhiri daa iyo qof walba hebeed u leeyahay aada way lagu dhiri galiyo lagu ixtiraamo kor lagu soo qaado marka niga waan daayir maasha Allah hebeed Ilaahay siiyay marka idin kaga murdhicin waa isla keenay ereyada qaybta samadoon qaybta afraad laakiin naatadan kow isaga iskale erya kow erya saas kale isaga ku luuqay asaa ku luuqay muusigtana muusigka maxamed yare markay sayma curtaano dadku uu susumayo sabiibtii iyo galleydiyo sabiibtii iyo galleydiyo sisintii dadku beerto qaran ayuu socdaalaan qaran ayuu socdaalaan sahaydeesa u qaataan ayuunbaan samadaayo ayun baan samadaayo degi meel ka sarayso ajaib muxuu yiri markay sayma curtaano waa roobkii roobki mu curto dadku usu sumaayo dadku yaacayo usa u yaacay dadku sabiibtiiyo galeydiya dadku sisinta waaee beertaan ayun oo qaran ay u socdaalaan ayun baan samadaayo degi meel ka sarayso ma garaatay waa markii intaa la helo intaa marka la helo baan isdhahay alle kor baan isku qaaday markaas waxay dhine ha laakiin inta kor waxaan waan jeefay nawi inta kor raasadii ma warbaan jeefay meel ma socon waxaan sanayn ha aad iyo aad wallahi meel u socon aad way salaam bilaan rabaan taa salaam bilaan rabaan taa samadano wadaar soodka meel fiican baad ku sabaaliso saamiyogo saxda waxaad sugaysay iyoho jawaabteeda soolan haye allah wuxuu yidhi samadano wadaer ninkii uu samadano yidhi ninkii kuu furay samadon buu u jawaabayaa ninkii si fiican samadano wadaer soodka meel fiican baad ku sabaaliso saami uga dhigtay saami uga dhigtay ha sax waxaad sugaysay iyo hoo jawaabteeda salaam sax ma fahmt aada weyn marka dabcan waxaa dhihi karnaa de tan waa ayadu faahfaahin kale maysii gelin laakiin ninkii unbaa la yidhi jawaabteedi bal kusoo dhawow jawaabta horta waa tan horta qabsoada bal qabso marka tan waa ninkii salaadta uu ka qaaday si fiican baad warka u bilowday samadoon si fiican baad u bilowday bal waxaad sugaysay oo solan oo de wanaagsan ha bal igaho waxaad arki doonaa waxa dambe qaad gooliga tan moqta ha waxa dambe waxa soo bandhigo arki doonaa aad iyo aad dhanka muuqaal kartu qurux badan meel qurux badan oo muxuu ahaa jawi lagu talagalay lagu talagalay degan degan meel aan talo talagalay lagu duubay aad iyo aad marka muraad barro shamaad yaa duubay muraad ha waa gartay muraadka muraadka Allah saxiro muraad ugu cusub yahay haye laakiin eega ma taqaan ayaa sameeyay duubitaankan aad iyo aad laakiin mid baan la yaabay ha dhaantadan hadday markaa aan bilaabi waxaa iri samadoon qaybta afraad ha garaasana laxankiisi goonid ahaa oo aan ku naqanay ha yuu ku qaaday aad buu maqana xagaa laxanka marka mar baas dhiiri show dhaantadan tii samadoon muxidiin ha ma ah miyaa ma garanayo ha waxaa weeyaan horta dhaanto waa dhaantadii waa samadoon waa samadoon waa jawaabtii muxidiin shaahid haye waana qaybta afraad haye xogaa ninku
أدر جراسة عضو الله هاي طالت والله هاي مرتوا الله عبوان بعتاي لكن لحم ما ضدك كرئيليه كم سو بحيسد ما تعرف تعرف الحقيقة ها ده كذي هري جعل لي كنولنا تحسن وقرب سعودي ها كيس يقول سما سيد سعد هاد ما هي تين بعد ما ها مرة وفولي مرة وكده جاي سما مركب وحا قرح بدن ها تيسة لا قوني ده إنه سك سما سما يستو ها أما سيرسلا سو بالأرض بقى لحم قوني ها أما سيرسلا سو قرين توب بالأرض ها كيس تلوصه لك على قرح هذا دونا سما أدي أدر ضد حجرو يعني ضدك كلا واحد سمايا أنت بدن aan lagu karin ama muxuu ahay ay ku adag tahay laakiin waxa saga sameeyo ha ay tiktah macni u fiican tahay way jir way jiraan dad dad ma sida soma marka dad doono halkan ka soo hadlaya ma ku soo qaban doono ba kamida ee ninkii raa bashir graasi abwaane xogaa laxanka dadka kale ay leeyihiin ama lagaa horeeyay anuu ma jeclaanin wad yar ha wad gar maraysa aadiya graas meshas meshas roobi inta kale ha ku fiican tahay ha qaabka usoo labisatay hidda dhaqanka aad qabtay ha erayada إري هذي ها ماشي الجود دوبيو أديت ها أرد بيم تغنى في عنده أديت يريد هذا اسمه هذا لما تغنى تالنتي أديت تغنى كسيدي أديت سائر هذا حقا لحن كذا كو كو أديك ما تغنى سيدك وانك أروي أروي شنت صوما عليا سيرك على حري سهنا دعوم أي سي مركان سول لي صوم عدني مركاله النسام التاجي هيه شنت الصوماليات سيرك كذا حريه صح النادي قميص جا مركان سوريني سمع الدنيا مركلة هم صم ذا تجي والله عادي معه مركان ده وحي سورينو وقميص يسهن كيسي والله كنت كجيء صومالي نظيف وقمن سكوت هران مركان بسمع الدنيا لقيا بعدين ها سوق قبض قرط نكن مركان قصو نقضي أنا قرط نكن ما عاد أبغى قرط أكهلي أبغى قرطي هاي قف حاجة روح قصو جداني ها أدي نكن قرط أستعين أنا سق هاي سوقتين سوقتين أكار هاي كري تماس إير جي دير يا ما أنت كلامك تمان ما هو دستي أو هذا سن دوناي وأنت هسوي هذا بالويركا ليس هاي هاي متك هو فرحان ها سكوس سكوس لي سكوس لي هذا مرة حتى أنت جعل لي كنا يا ضيال وجرو أديا سو فرحان فا أديا أديا وقص لي ما قصة أديا هذا السمدون ها إذا ما تغنى يدك كار قيري باك مجنين ها ها سكوس لي أصير ما تغنى هو ووصل لي أديا تعال وحكمت مقرنسة ها وحيا بها أنت بن عدو هذا الود لي كميت أديا مركي قف ما تغنى أفقات أحسن وصلت كريعة الودو ها والله قص لا أديا هذا ممكن جربت محيدين شهيد والسيني وحيو كغير هاي مرتوى قصرك أبو قصرك ولي أغزلي يا أغزلي يا أي قصر عنده بس نهان تجعل الله صاحب إيو ما رساري هدان حلك صوري لهي إيش ساحر كقال يقوان صاري لهي تات سنان تجعل والله صاحبي يوم ما تحسراتنا حلك صور لهاي إيش السحر كجالي إيه جوا صار لهاي تاس مصورت قل ما إيش السحر كجالي سير ورجب إحنا صموس اللي هناك الفيديو ها ساسيد مك مركا هاي وهاي صورت قل كل هن ما قرت هذا بشر كرازو ها وهو تا مدحوينة أم هو تا حلبان كو حلبان كأسق سق لفتي سق وصف فيرنا يو ها محوكو قوان كرائي محوكو بدلي كرائي ايو حوفيرنا يا حوفيرنا مرقاس وحوفيرنا يا حلباك عساقي عساقي السوشر رحي العاكي سواتو هاي مفانتي هاي قاب بيلاد او امامك كور اني جو اني جو ريه بلي الى دالتي مياد مات ايو حين كارتا وطي قاد دانتو ليو امانيو هاي وحو صلحين با قرط لو قرين بلا اي او صلحين با لغي شيقي يا لغي شيقي وروا بلا اي حتى انا جو كري هاي حتى ما صفات اماك سوان هلا هاي قفا اي ماني غير كايجي ها وحو ليها وريا ركاشو نيو adiga ma taqanay dadka la hadla maal kasta adiyad i aman ku soo farisay i aman soo farisay i aman tuma leeyahay aan ku aman aman tuma leeyahay ma ana roob inu wala hanbo ya ilaahay ya defara diqad waa kula jirtaa dadkaaga ma fahantay may waan kula jiraayo ha soomaal dhan ma kula jirto ku marka saarka isha ma ku jiro ha ma laga saari karo laga saari karaa leeda waxa loo saari karaa marka anid bashiir u diida adi aad diido ha oo qofkii saxda ahaa meesha ay daan u diibna madaxnimadaas aadiya ma ka saarka saarka dadidniyo yaa miyaa ka diida ma ma diideen hadda diida ish saarka taasa wixii go'a naga dhex muruglihaas ka saarnay aniga diiday ma diiday diida diida aniguna bashiir ka sugeynaa bashiir noo ka sugeynaa aniga diid
شعب سرق عصمة سوريا سامح يمنمو لغوصة هنتقى يعني سوريا هنا دي وادتك سوريا هنضع عصا كميدا سا كميدا بس كيس هلايا كميدا وادية كميدا انا قد نبا كميدا وادية كميدا يعني سوريا مي مقرنية تقوى تايوى حانتو فريدو عيدي مساسا ها هاي سوما قرن مركع ويلي سوانا يسوي يهندي يسيل لي اسكري سيل الله هذا طبعا وضعك قناع ستطلع ها سوق كجري ها سيلت مكله سيلت مكله سوق رالو ويبي أرقى لاضي جيلي رالو ويبي جيل وينيا كان أرقى شيء لاضي جيل وينيا جيل وينيا مكتئ سيل سيلت لما تجيله هاي سوق كجري هاي سيلت وما لا يرى حاول واحد سيلتها أرقى لاضي محن لا يرى لعلين كرما ها تحس ما قال تحيله هاي وي واقف جيل ها وين مكتئ قرأ وينه بقى الله يلو رديا هو إما الوين اللي جيله وراه سوق الجيله ها سمع سيلت الجيله ما ليكن مكتئ أديان مركع وعيري يعني سيل لها طبعا خصوصا ضدوبه وأنقر عصتدي أول جدا ها ماكن عصارا الشعب سرق عاصمة سوريا سامح إيه أقوم يعني سامح إيه من نمو موسى عن تجاه شعب كل تركيز مركز سرق عام وإيه رأي أنا أنه ما قبضت تاني الله مش عارف محبان بدليه سياسي هبلون تصارع كم وضعنا أنا قوي تصارع ودو ها حلي محاكمتي ها ديني أنت هم بهالمركعين كو شعب الصومالي هاي الواحد اللي قابل لي مقدش أنت الصباح الله وحين بنبت قليا أديا ما كسر نقط أديا ما فهمت ها مرك شعبك وحيد بدل الكلام وحيد بدل الكلام مفهوم ها حد الشعب كيجا هدي متقع ده أنا جنب دفيني هبل مرم مرم هالمرة عايق قطع ها ها أمير هذان إدهان هبل برهم ما خف سياسي وحرم كأي ضدك حاجة نظيف كأي ها ضدك أول تعليم أديت أصلنا الله ربو يبلش ذا إيه حقي أي كلها سيو بدل كده وسيو لو كعي وصبها وصبها ها وحرف إنه اللغة يا مخيلة كعم تجارها أديت لكن هدي أنتي الصوت دورت شعب إيه إحنا صيب سهر إنه يقلوا على قلب يقلوا على قلب تاسع ما يسمى هذا الفرق بينك وطورنا ها Saman sabdale senga kama gudo kahi sega balan sahi kama daye sai minne ma do tahi so do wimba no deraye halkasi fayri halkasi wuxuu yiri xirki sama sabdale ama saban sabdo sama sabdo iyo saban sabdo labadaba waa lagu dhawaaqay ha waa geed aad arig u jecel yahay arig cun ayaa jaal ha sab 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 bali aad iyo aad raaji sidaa loo raaji sab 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 مكاس صدي اقلق قطمة له صدي صدي دي هذا وين الحار راعي وحوي رجلي عادي وروح وين مكوا خلالين يا مكوا خلالين كيف غير حوايا رقيقو يا قطادين لا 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 ما قال بركو حويري حكي السماء صبضله سنجك ما جودي صح سنجد ونوع الجهدة سومالي هان كله بدو قول بس كأف بس كهلاي لكن يعني أريج لو مدي سنجي هاي كله بنو حويا أو قانو أرجو مركي حنيه على قطمه وحاليوري وحاليوري هذا سبب أما جرب لبضاس بقى سومالي أنا بصر وقعنا صح لكن أبوان ك قبل الله الحين ها يعني قبل الله الحين قبل الله يعني كم دا دلك سومالي قبل كم دا بقوله سنجلا سلوية قعنا صح بقولي سنجلا يلا ها صح حركة سما صبر السنجلا كم بدو جاهسي قبلا صحيح كم ضيع صح يعني أنتوا حركي سما صبر اللي هو دول قرين أنتوا كل أحد مال سيجلا هذه ما مال سيجلا وعبارة بقيقة أنتوا هذا دي صحيح كم ضيع سندك سما say min nimadu tahay soo dhaweey ma qudray si kasta oo min nimada qaato wax kasta oo qaato si walba ay tahayba soo dhaweey ma qudraya halaya hadana buu ankii ahay soo magaran adiyat adiyat waa kuwa min sabala na hawal ma soo raac jir oo min subax arar summa allah gade min nadawar sahay seeta looga xiray min sabala na hawal ma soo raac jir ko alla ma qal maraa ومت سبع عرور سم الله قد جاي سم الله قد جاي من الدبر صح إيوه سات الله وحري هيه أن
يعني هدي أرجع معني زوجي تام فيرنا أرتى معني زلا بعض عنصر نقلنا إنه معني ضروري لكن أرجع يعني قيحيدي سكوات وحويان أرتى ننسى ولا هاي ما أنتوا عير بارا حسيش إن عير كاس أصلا وها بيجي ونن هنتلا هنجري تلا هنجري بقى قال ما دقالي سنجري بانها صح فكرت قال مي مد صبح عرور بس ما أدري قال إكتبه هي سمعت أنا الله يبغى وصار قالتي وحاوي هذه أي فكرة حال ها في الصومالي هم يعني محاي حكونا أول جدة هم أول جدة ولا أول جدة ها قلت وش أنت الصومالية توي أديان ما فهمت أديان سأعرف فهمي وسأعرف فهمتي ها هذي ما فهمت شنت الصومالية توي ها مدن سمعت الله وقت تي ها اللي يري مريه مريه تي وقاعدينية أما قوس نوي كانوا نوها صومالي قلبي صومالي قلبي كو وي حليل ولا يري ها مريه كي لغوت قالي ها يتوبي الصومالي بيا كات كذا هاي وان له مريه مريه لغوت قال هاي سمعت الله مرسوا حليل أما قا إسكالي ويتوبي يتوبي حق قاس بدقة قوي كو تي كلا يحيري سيتال اللي جحري دبر صح يا سيتال اللي جحري دبر صح يا وعليك دبر سيتال اللي جحري هاي دي تاوها ما إنه استرت نود استر كوه قال مينك وداجسنا هاي مثل دبر مثل شلون دبر تلاقي ماي سيتال اللي جحري تاسو أجبوتي واعتراف بحال السيب دور الدنيا بحال حق يستعين أيده سيتك دور بالله واحد موسو دور بالله واحد موسو قارك هرتبه ها مفهوم أديان سيتال واحد رأيو أديان حق اللي يستعين هاي منك هذا الله بداسي ها يوشري مكتب ها ومن حيري من سمت بالي يعني كتير ها من السيتال اللي جاي السيتال اللي جاي حدي يكون كنا عرقنا تي سمت الله وركتي وعاتر وسومالي قلبي ها تن السيتال الله وعترن وجبوت جبوت اللي جاي وريا بلايك هاي هاي يكون كنا ين عرقنا هاي من صلاة قي يسدين وقوم مغني من سوق أي والي صدى الكتير مد كاران صول دارين وصوص صابي من الصدقية يعني سد بقوم مغني قوم مغنبو بقالي كوم مغنطة هيبع صدقاني قوم مغنى حوقني بحي قوم مغنطة لمية قال بحكا هذا مالك مدنا يعني السوق هيا صعدها الكجير مدنا وارها دين هيا بقى وارها دين هيا ها تتاوى بدها دقان هيسان لو تاس ولي واتان الله ينهي وار سان كبدالي الله ينهي العلم ليوي سبان ليه ها من الصولدارينو صوص صبي صولدار صوص صبي أو أصبع هاي أو يه أصول أو أصول يرينا يعني كانوا وسمالي لان كانوا وسمالي لان ولا على يالو ولا على يالو ولا على يالو على يالك يعني إيه ما يه شنت الصوماليين وكا ساسو كلا بحيل الله نلحق أبوك ير يريد يصير اسمه هذا نبكو حكمت بولي هاي أديات أديات وحن كوري وان أديات بيرجل أباهم ويا ها ها وان دائرا نكن وين الرجلي؟ بلون الرجلي. ها. منك مشى كهلي. شنت الصومالية سأقول تك تك تي مشى هاد منطقة التعبت. ها. ها. عجيب. يصير لوقات. عادي معه. شك. ها. سادره والله وعلى سما بحشة لكن كاني سلقوه صدالي وانت الصومالي وين سوح لذلك هل كان وادعي؟ هل كان وادعي؟ سادرو سادرو والله الله سبحانه بحشي دقن كيني سل قورة سعود علي إيو ما أنت سو مالي وي سو حلو دوتاك بيوري حلو دوتاك ها ورنتي أديان ورنتي تايو وماشي نبوة ودعو دعو كوي بحيو إله أقبره الله أقبر ها أبن هاي ما حكو تريسا بحان كو تريا داتكو مركي دات قود وديهين سيفيا بيكاليين ها نين كانوا كلاحي مدة سكري جرتو وحقوق بعاني إن لو شقيستو وحيل كفايديستو وحيل مرتيس. حلا قصو صارو. حلا قصو صارو. ها. وبعاني. هذا وين؟ كلية هذا دي إن موسيقى سكري ستان أو من عين سياسي إن أوفه سنيننا. إن أول محن هاي فلانقية يعشى. إن أنتوش إن كوف فينا مريه يوحي حبارسين معناه جود. ها. مركا دي فلانقية تانا ذا أتكلم شيء ما تكون حرام تهيبة. أتكون ما تصنت هاي. نقام يده هو اللي عصانا واحد نو. نو حان أنا يا حقيقة. ها. أنا عصنا. هذه. دايرتا ها دايرتا هذا نمط غناي ورنيس ها وليبا ورن مه وح إن برشلة سامين كله فعي صو صار صو صار صو إن اللي في قريه وليبا دولته ها إما تغنى كالين مهمة إنك قاعد إنك قاعد هذا وزارة هدي ده كان ها وزارة رفافين توسط ماذا ها أديان إن ما تغناي دايرتا أكله إن تير هديان ها إيه ما تغناي أي أول مرنسي أول مرنسي جريان شقوي مثلا أوران ترى الحركة شكا على قوته تيك توك ها بعض اللي قبل مرنها تيك توك محيا له هو ده واحد الله يعبرها بالوكادي معنى كفر داي معنى كفر داي صح
جوده هبل استيل بالله هاي تن أيده فاشن وقبره سنة وحصل لما المرنة في هول لوكري والله عاجي الدنيا هي بيت لسينة أتكلم كلامه هي بيت ليه سيء وحكمة ذيك بحده وحكوش شق يستر ربنا جريس كجوان جريس كجوان وعدت قانبة مرة ليه ميدا كبر قيندي مو حرطة والله المرنة زان والله كل أمر ما كان شيء لكن دتك مو ها إلى عن اللغة الصومالية يدك إلى السجن ها وين لصقان اللي جرتها ها أبورك له أديان إني لسه أنا قد بحش محوي إسكت أحياء إسكت هذا الماء هاي تكيد خمن أيوة اللي فيه ساسة مرة الجار لو فيري هذا وين أديان ده وضيال وحين تسكت سكوينا برنامج كان كوبن إن ما أنت أنكو فلقيين ده أنت هذا السمتون قيمة الفرد يبشير كراس إنتان ده أنت ده مدحت كل منه نبتدي نبتدي